مریم نواز کا اس دھرتی سے کوئی تعلق نہیں ہے۔ ان کے پیسے بھی باہر ہیں، ان کے گھر بھی باہر ہیں، ان کے بھائی بھی باہر ہیں۔ وہ ہماری لیڈر نہیں ہے۔ ہماری لیڈر ماہ رنگ بلوچ ہے، جس کے باپ نے بھی اس دھرتی پہ خون بہایا، جس کے بھائی نے بھی یہاں خون بہایا۔ ہم پاکستان کی خواتین کو چاہیے کہ اس پڑھی لکھی مڈل کلاس خاتون کو اپنا لیڈر بنائیں۔ السلام علیکم۔ سنگتاں، پرامن بہ بے، بنندے۔ ہر جاگہ کہ اوشتوکے سنگت درو بنندے۔ پلیز، پلیز، شما سنگت، شمارا گوں دستبندی، شما چیک کہ لگت کہ کیمرہ ہے۔ شما وتی کیمرہ استعمال کنے، بنندے، پلیز بنندے۔ سنگت بنندے، بنندے، درو بنندے۔ اے ریلی ختم نہ ایں۔ اے پروٹیسٹ جاری ایں، دھرنا جاری ایں نا۔ ہاں، اے دھرنا جاری ایں نا۔ تم مارو گے، تم قتل کرو گے، تم گولی مارو گے۔ پلیز شما بنندے، شما بنندے، شما درو بنندے۔ شما، لالا، پلیز، شما بنندے۔ اے پروگرام ءِ دیما برے خاطرہ، پلیز اشکنے، پروگرام ءِ دیما برے خاطرہ۔ ہاں، پروگرام جاری ایں نا۔ شما بنندے، کل سنگت پشت نندو، اوشتوکے سنگت بنندے، درو بنندے۔ ریلیکس بہ بے، ریلیکس۔ اے لیاری اے مئے زمین اے، مئے گے۔ اے مئے دل لوٹیت ما ادا چی پاد کائیں، ریاست مارا پاد کت نہ کاں۔ اے مئے زمین اے۔ بنندے، بنندے۔ درو ما وتی گسانی دیما اوشتاتگیں۔ اے مئے زمین اے، لیاری اے۔ بنندے، پلیز بنندے۔ گپانی دیما برگ خاطرہ ما میر جیئند بلوچ ءَ گوں دستبندی ایں کہ آ مدام مئے گوما ہوار بوتا، بی ایس او ءِ یک جوانیں